السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو ایم جاوید یوٹیوب چینل، سرائیکی ولاگ اچ خوش آمدید۔ اڄ میں پنڈ اچ وداں، پنڈ مطلب دیہات اچ وداں، تے میں کہیا تساں کوں دیہات دا ماحول ہی ݙکھاواں۔ اے سامݨے ݙیکھ سڳدے ہو ڳنے دا فصل ہے، اینکوں کھالا آکھیندن، واٹر۔ ہیݙے وی کماند ہے تے او بندہ ہک ٻکریاں بھیݙ چریندا کھڑے۔ اے ٻیر دا درخت ہے۔ اے خالی پلاٹ ہے، اڳتے ڄل تساں کوں ݙکھینداں۔ اڑے ہک او بندہ ویندا پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس ہلی ہلی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ میݙا آواز آندا پئے نا؟ کوئی نا۔ ہاں، ٻیا خیر ہے، ایویں چھی نہ خیر ہے۔ تھوارا کھائی شریل دا ہے۔ اپݨی حال سݨاؤ۔ اے ڈرمپی ادا کیݙے چاتے؟ سپرے کرݨا ہے۔ سپرے کرݨ؟ ہاں۔ یار، اے بندہ ویندا پیا ہی، ہک نے پچھدوں سپرے کیا کوں کریسی؟ کیا حال ہے دا؟ ٹھیک ہے دا۔ اے گرمی ہے، تتے چ توں اے ڈرمپی چاتے، اے کیݙے ویندا پئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیݙے ویندا پئے؟ سپرے کرݨا ہے۔ کیا کوں؟ اے گاہ کوں۔ کیا دا گاہ ہے؟ کلر گاہ۔ کلر گاہ۔ ڄل اساں کوں ݙکھا، اڄ ناظرین کوں ݙکھا، سپرے کیویں کریندے۔ آ ونڄو۔ ٻیا خیر ہے، کیا ناں ہے سئیں؟ غلام حسین۔ واہ غلام حسین۔ یار گرمی ہے، سپرے نہیں کیتا کر، گرمی ہے، تیکوں پتہ ہے زہر ہوندے۔ کوئی نہ ماسک پاتے نہ کجھ، ایندا اے بدبو اندر ویسے، بیمار نہ تھیویں۔ کجھ نہ کریسے، دیہاتی بندے ہوں۔ اچھا۔ ہاں۔ تو ناظرین، تساں ݙیکھدے پیو ہݨ اے بھائی میݙے نال ہے۔ اے راستے اچ مل ڳئے، میں ولاگ بݨیندا پیا ہوں، ݙٹھے میں ڈرمپی نال ہے۔ میں کہیا یار پتہ کروں سے کیا کریندے، آکھے میں سپرے کرݨا ہے۔ میں کہیا ڄل اڄ میں ناظرین کوں ݙکھاواں سپرے کیویں کریندے۔ تے اے ݙکھیندوں یار چاروں طرف ڳنے دا فصل ہے، گرمی ہے۔ اے یار گرمی کیویں تساں محسوس کریندو؟ صحیح ہے مڑی، مالک دا شکرانہ ہے۔ ہاں، کتھے ہے گھا؟ اوہ سامݨے۔ او جیڑھا نظر آندا پئے؟ ہاں۔ گرمی ݙیہدیں۔ چاروں طرف ڳنے دا فصل ہے تے گرمی ول بجلی وی کوئی نہیں۔ کیا استعمال کریندو؟ کوئی سولر سسٹم ہے؟ مالک سائیں دا دعا ہے۔ ہاں۔ ہاں۔ واہ سائیں واہ۔ یار غلام حسین خان، ڳالھ ایہو ہے کہ توں کوئی ادا ماسک باسک پایا کر، توں سپرے کریندے، اے پہلی بار کریندے یا پہلے وی کیتے کوئی کپاہ شپاہ اچ جیویں واڑ اکھیندو تساں؟ اساں پھٹی دے کھیتی وچ کیتے دے سپرے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا۔ ہݨ ولا کریندے ودوں۔ اے ہیندے وچ اے کتھاں ہے بیماری، کوئی نظر تاں نہیں آندا پئے؟ بیماری کیوں نظر آسے تساں؟ میکوں پتہ ہی کوئی نہیں کتھوں نظر آسی تے، کیونکہ تساں ہݨ ایہو تو کر کر سپرے ایہو لڳا لو ہے۔ ہاں۔ ہاں۔ نہ کوئی کیڑا ہوندے یا کوئی کتھوں سڑدے، کیا مسئلہ ہے؟ کیڑا ہوندے اینکوں۔ اچھا، اچ پاݨی پیسیں؟ ہاں۔ واہ بھائی واہ۔ اے پہلے یار او ہک ہوندا ہے، پش کریندے ہن، او ڈرمپی کوئی نہیں ہے؟ نہ۔ پہلے سسٹم وݙیں دے دور وچ ہوندے ہن۔ ہاں، او جیویں ایویں۔ او ہتھ والے جیکٹو۔ ہاں، پش کریندے ہن۔ پش او ڳن، ہݨ نیندا رواج آ ڳئے۔ ہݨ ایندے وچ چارجر ہے، کیا ہے؟ ہاں، ایندے وچ بیٹری سسٹم ہے۔ اینکوں میں تے خیال چارجر رکھیندے ہوسن نا؟ ہاں۔ ٻیا ڳالھ ہے، ایں تے اے ادھا وزن تے ایں بیٹری دا ہوسی، جو چھوٹا بیٹری لڳا اس کوئی۔ چھوٹا ہے۔ اے جیڑھا موٹر سائیکل وچ ہوندے نے، او یا ایں کنے وی گھٹ ہوندے؟ گھٹ ہے۔ اے پورے کوں کریسیں یا تیݙا حصہ ہے ایندے وچ؟ بس میں ٹکڑے کوں کریساں۔ اچھا، تیݙا ایں وچ حصہ ہے کتھے، ہاں؟ ہاں۔ ہݨ توں راہ اڳے میرے خیال وچ۔ ہاں۔ یار، اے سپرے دا گندا بدبو ہے، میکوں نزلہ گھن ڳئے۔ جو ہے تکھا، میرے سامݨے کیوں کھڑدا پئیں؟ اوہو۔ یکدم نک اچ گھن ڳئے یار۔ اے تساں کیویں یار گزارا کریندو استاد؟ ٹائم پاس ہے یار۔ ہاں نا؟ ہاں۔ ناظرین، اے ککر ہے، میں ایندے چھاں دے تلے ویٹھاں، دھپ ہے، اتنا دھپ ہے جیویں تنور ہووے۔ میں ولاگ بݨیندا آیا، میں سوچیا کہ یار ویندا پئے بندہ، ایندے نال ڳالھ ٻول کروں، ول ݙٹھے میں ڈرمبی، میں خیر میں ایہی ݙیکھ گھناں کیویں سپرے کریندن۔ ایݙے طرف ݙیکھو، دھپ ہی دھپ ہے، چاروں طرف ڳنا۔ ہݨ اتھوں دے لوگ پتہ نہیں گرمی کوں سہہ ڳئن، عادی تھی ڳئن، پتہ نہیں۔ تساں میرے خیال ہے گرمی دا عادی تھی ڳیو تاں۔ عادی چھڑا۔ ہائے اللہ۔ ماحول چنڳا ہے۔ اچھا۔ ہاں۔ غلام حسین، چوکھے ٻال ہن ادا؟ ٻال مالک سئیں ݙتن چار پنج۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی زمین ٹکڑا ہوسے وے ٻاہݨ لائق؟ ہاں، ہاں۔ ول یار، گزارا تھی ویندا ہوسی، اللہ تعالیٰ ݙیندا ہوسی، ہاں۔ ہاں۔ یار، ایہو سیلاب دا ہی ݙسیندے پئے نے، ایہو کیویں تھیسی؟ کجھ نہ تھیسے۔ ہاں، جو تھیسے اللہ مالک ہے نا۔ اللہ مالک ہے، ٹٻیں تے ٻہہ ویسوں۔ ہائے سامݨے ناظرین، تساں ݙیکھدے پئے ہو نا، دڑے نظر آندے پئے، تھوڑا زوم کر ݙکھاواں۔ اے ݙیکھدو، اگر سیلاب آیا ہی ہے تے ایندے اتے نہ، ولے انہیں دے اتے نہ ہوسی توں آہدیں؟ نہ۔ تیݙا ادا حصے دا کیڑھا ایہو گھا ہے؟ اے ہے۔ اچھا، اچھا، توں ول سپرے اچ پاݨی ڈھیر نہ پاتے۔ مک ویسے۔ ہاں، ہک منٹ اچ کیویں چلیندے میں ݙیکھاں۔ اے ایندا بٹن لڳا لے۔ ہاں۔ کتھے ہے؟ چھو، چھو ہی پیا۔ ایݙوں آواں؟ آٹومیٹک چل ویسے۔ ہاں۔ چلا، اے ناظرین کوں میں ایݙوں ݙکھاواں تے چلا۔ چل ڳئے؟ بٹن میں بکھوں ہی دس تاں دھیرا۔ کیڑھے ݙو بٹن ہن ڳاڑھے؟ ساوا اور دھنیا۔ ساوے کوں ماراں؟ ہاں۔ ہاں وے چل وے، ٹٹ وانگر۔ یار، خطرناک دوائی، میرے کوں بھاؤ تھیندا وے۔ ایݙوں شروع کرے ہا نا دا۔ صحیح ہے۔ ناظرین، اے ݙیکھ، دیہات دے لوگ محنت کش ٻہوں ہوندن یار۔ قسم نال اساں کنے اے کم نہیں تھیوݨا۔ اے ݙیکھو دھپ تے، میں خالی صرف اے ولاگ بݨاوݨ آیا دھپ تے۔ میݙا برا حال تھی ڳئے۔ اے بھائی جان ݙیکھ ہݨ دھپ تے کݙار چئی ودے ہوندن، پاݨی چھوڑی ودے رہندن، اسپریہاں کریندے ودن، پرواہ کائے نہیں۔ اتے تساں گرمی تھکیندا کوئی نہیں؟ غلام حسین، میں کہیا نہیں تھکیندے وے گرمی؟ اتے غلط کریندا پئیں۔ او بھرا۔ ہاں۔ منہ ہور تے کر نا۔ اے داندا اسی منہ وچ ہوائی۔ ایݙے منہ کریساں، صبر کر۔ ہاں تے ومدا وی نا، بند کر۔ پہلے بند کر، ول منہ ہور تے کر۔ خیال کرنا ہے تو الٹا تو کریندا پئیں۔ ہاں، ایویں۔ ایویں مریندا ونڄ، اتنے تک ول ایویں آ پیا، ایویں ونڄ پیا، منہ پرتے ہوئے، ریورس نہ ول، اپݨے سندھے تک ونڄ پیا پہلے۔ الٹا کݙہیں نہیں ماریا کر، ہوا ہے، سپرے سارا منہ وچ آندا پیا۔ اللہ رحم کرے یار، اے زہر ٻہوں جو ہوندے، اے اسپرے اچ۔ یار، ایندا میں تعارف کرواواں ہے۔ اے غلام حسین ہے، میݙا چاچو ہے۔ ٹھیک ہے، جی، جی۔ ابے دا سوتر ہے۔ اے جئیں کوں اکھیندن چاچا زاد بھائی، او ہے۔ اے ݙیکھ ول الٹا کریندا پئے، اینکوں سمجھایا ہی ہے میں۔ الٹا ونڄ وے چھوکرا۔ نہیں سمجھدا پئے یار، اے بیمار تھیسی۔ اللہ، اے چھوکرا پتہ نہیں کیوں نہیں سمجھدا۔ پاݨی کتنا ہے ایندے وچ؟ پاݨی ڈھیر ہی ہالے۔ ادا ڳالھ سُݨ، پاݨی ڈھیر ہے، توں ایویں مریندا ہے، ایویں آ، ایویں ونڄ پیا، منہ ایویں ہووی پیا۔ ہݨ اورتے آ پیا، سدھا نہ ونڄ، اورتے آ پیا۔ تے توں غلط کریندے، جیں ویلے الٹا ویندے۔ اچھا ناظرین، ملسوں کل دے ولاگ اچ، ہݨ ݙیسو اجازت، اللہ حافظ۔